السلام علیکم سنگت دوست یاراں۔ انی ما ٹک ٹاک چارگ ءَ اتاں تو چارگ چارگ ءَ اے ویڈیو من دیما چہ گوست اور اے ویڈیو ما گوں یوٹیوب ءَ راہ دیاں اور وتی سنگتانی منا شیئر کناں کہ یک پروگرامے بیگ ءَ، یک سیرے کسانے بیگ ءَ اور مئے ہمچو مات گواراں اور اے سیرے توکا ناچ گانا کنگ ءَ آں۔ شے درمیان ءَ یک مردمے اے ویڈیو بنائینتا اور اے ویڈیو بنائینتا اور ویڈیو نیٹا داتا۔ شر نہیں کہ یک پروگرامے بیگ ءَ تو مرچاں انچیں ماحولے کہ ہرچی ءِ کرستا موبائل یا آ ویڈیو بنینی اور ویڈیو ڈائریکٹ نیٹا را داں۔ چیا تو اے پیم کنگ ءَ؟ انچو کس ناچ گانے، بلکہ ادا چہ کسا بھی شر نہ لگگ ءَ کہ اے ویڈیو نیٹ ءَ مردم چارگ ءَ انت۔ فیملی والے آں اور کسی ءِ دزگوارے اتکا یا سیاد وارث سیرا اتکگاں، وتی ناچ گانا ءِ توکا شما ویڈیو بنین نیٹا بدے۔ اے باز غلط اور باز افسوس ءِ ہبرے کہ مئے وتی پروگرام ءَ مئے وتی جندے مات گوار ہمے ویڈیو نہ بنینی۔ ظاہری اے پروگرام ءِ توکا کوئی بچک تو ظاہر نہیں، جنکئی بنینتا اور جنکئی نیٹا را داتا۔ افسوس ءِ ہبرے کہ اے کنگ نہ لوٹی، لیکن ما انگا اے حرکتا کنگ لوٹیں۔ چیزے لائک ءِ واسطہ، وتی آئیڈیا مشہور کنگ ءِ واسطہ اے پیم ما کنگ ءَ۔ باز افسوس ءِ ہبرے۔ شمئے چے رائے اے حوالہ ءِ سرا کہ شر ءِ؟ اور منی خیال ءَ کہ کسے بھی سیرا چشے کیمرہ میاری اور ویڈیو مہ بنینی۔ ہرچے بنینی وتیگا وت بہ بنینی، وتیگا وت نیٹا بدے۔ دگہ مات گواراں ادا ناچ گانا کنگ ءَ آیانی ویڈیو نیٹا بیت شر نہ لگی مارا۔ ویڈیو شمارا اگر پسند ات، شو لائک اور شیئر، چینل ءَ ضرور سبسکرائب بکنیں۔ وشی دگہ ویڈیو گنا ضرور ملیں ما۔